ਤੇਰਾ ਸੋਖਾ ਹੈ ਤੇਰਾ ਸੁਣ ਲੈਣ ਸੁਣ ਜਿਹਨੇ ਹੱਥ ਜੋ ਆਇਆ ਉਸ ਮਾਰਿਆ ਹਾਂ ਮੋ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਦਰਬਾਰ ਲੈ ਆਇਆ ਸਾਹਮਣੇ ਹਾਕਮ ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬੰਦਾ ਬਾਰ ਬਾਰ ਮੁਸਲਿਮ ਦੀ ਇਹ ਗੱਲ ਕਰਦਾ ਰਹੇ ਹਾਂ ਇਸ ਗੱਲ ਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਅਦਾ ਹੁੰਦਾ ਮੂੰਹ ਨਾਲ ਹਲਾ ਕੇ ਬੰਦੇ ਆਖਿਆ ਸਲਾਮ ਕਰ مسلمان مالی امیر سیول حسین میرا ہکا امیر زینب دمیر مرحبا کرلا مہمان کرلا کرلا غریب دو چار رات کا مہمان رہ گیا چار محرم ہے ہائے کر دے میرا اللہ ہائے کر سننا دی ہائے امین شمار کری میرا اللہ
بڑا مصائب بڑا مصائب ایک سطر ایک روایت ہے جناب مسلم نے قتل دی اللہ کرے میں پڑھ لوا تو سن لے اس کو کہ تمہیں پڑھ نہیں دینا نہ میں پڑھنے نہ تو سن لے اللہ گواہ آزاد آ رہا مسلم نو قران نے آکھیا گردن جھکا قرآن مسلم کا قاتل ایک حقیقت ہے جڑی میں روک کے تک سنا چاہ رہا قرآن لشکر یزید کربلا شامل ہے قاسم گھوڑے تے چڑھیا مسلم دیاں دوویں دھیاں سامنے آ گئی مسلم دیاں دھیاں گھوڑے کے سامنے آ کے آکھیا قاسم بھائی سنیا ہر کسی دے قتل دا بدلہ ہو رہا ہے ہائے بھی سنیا سارے بابے دا قاتل آیا ہے آو ہائے کربلا آو ہائے کربلا آو ہائے کربلا لگ گئی پابندی اور کسے مارے نہ مارے ساڈے بابے دا قاتل ضرور مارے قاسم سب تو پہلے حملہ کیتا عمر صاحب دے خیمے تے خیمے دیاں تڑیاں کٹیاں تلوار نہیں کر کے آ رہا جس مسلم دا سر لایا او کتے عمر صاحب دا کیا او فرات دے کنارے چٹا خیمہ بکران دا قاسم بکران دا سر تلوار دی نوک تے چایا مسلم دیاں دھیاں دے پیراں تے سٹ کے آ رہا ہن تے پھرا تے راضی ہو گئی مسلم نے والا جا منظر شوق تے حسین بیٹھا عقل مار کے آ رہا ہے پھرا صدقے اللہ بھی مریم آئے یا عباس کی چاد لچی ہو یا حسین کو لایا ہے آدم آلا میری بھر پہ رو دیا کوئی کوفے دی خبر رہت ہے حسین آدھر صبر کرے سے آدھر ہاں صبر کرے سا حسین آدھر سفیر دا تیرا دل